متقاللي حتوتات قطر حدا بعل مفرد درهو شوعتميتن عسران انقاقوحو نسالسان شدشتن سرحتنياتاتو بمعرب بزحسر واقا شيطلهم ككندي انقاقوحو جزيهم بارتم هارو بعلهم فتنوامو انا خام مرسي كهباكمي مرسي شوعتميتن عسران انقاقوحو نسالسان شدشتن سرحتنياتات نمقلو مالتي ابزيا حنصاص نغبر 70 كلتن استمقلو 36 ككلتيوم نبل كلتا غزي 6 10 تخلتي كلتا صحف حادلني كلتا غزي 36 مستحاده شوعت يخون مالتي زي كلتا زغودلو خلتا بادو سلازخونه معره نغبرو بادو نوردو بادو استمقلو 36 ببادو امي بادو غزي 36 بادو اي سلازي زي بادو نغبرو عسرا نقاقحو يبصحم قطر خلتا 625 طرازات ن25 تمهارو بمعر انت تماقيلهم نفس وكف تمهاراي كندي طراز يبصحو نز دما بعلكم فتنوا ايكم ملس دما خهبكم pause way space بمطواع جن دو ابيلكم فتنوا ايكم 625 استمقلو 25 نبل سلازي ابزيا ملكت كمزيا نغبرلا 62 25 ككلتيوم نبل كلتي غزي 25 50 ايو ابزيا نغبرلا ابزيا ملكت مغدال نغبرلا كلتا زغودلو بادو كلتا 6 زغودلو 5 حاده 25 سلازي اخلو 5 نوردو 225 ن 25 5 يوم نبل 5 غزي 5 25 5 صحف كلتلني 5 غزي كلتا 10 مستخل خلتا 10 تخلته سلازي بزي اي حنصصلا زغودلو غبرلا بزي معارس لزخونه معره نبلو سلازي 25 الراز بصحوهم مالتي قوم مصيلنا خون تسفانا غبركن ابزا قصل حتو خيده قطر 3 دانيال 24 كيلو شغورتي ب 310 تخلتن نقفا غزيو نحاده كيلو كندي نقفا هيبلو ملسي 310 تخلتن نقفا ن 24 كيلو نمقلو مالتي ن 24 كن مقلو خلنا دما 31 ن 24 حد يوم نبل 24 نغبر ابزي حد 24 سلازخونه زغودلو نغبر لازيا حد تغودلو 4 سلازي قال كابزن لقح ازي 11 يخون ازغن كلتا خوني مالتي سلازي 11 زغودلو 4 شوعته يو كلتا زغودلو خلته بادو سلازخونه معرن غبرو از خلته دما يورد 70 كلتن 24 نبل مالتي سلستيوم نصحف 3 غزي 4 10 تخلته حادلني 3 غزي كلته 6 مستحاده شوعته سلازي معرن غبرلو قطر 4 ويزرو جمعة 406 نقفا نيروا نتشعت دقا معر جيرا زتوسنه ገንዘብ مسحابتهم مسأ 236 نقفا تريفوا ندقا ككندي نقفا هيباتهم قطر 4 ويزرو جمعة 406 نقفا نيروا نتشعت دقا بمعر جيرا زتوسنه ገንዘብ مسحابتهم مسأ 236 نقفا تريفوا ندقا ككندي نقفا هيباتهم نفتنا اينا نسفتنا مرس دما كهباكمه مجمرتا 406 نيروا مسمقلتهم دما 136 تريفوا
سلازي اتزمقلتهم كندي مخانو خنفلت 406 زغودلو 136 نقبر كلتا 107 كمصالنا نتخل غيرنا مسغدلنا نازي كلتا 107 دما نتشعته نمقلو سلازي ابزيان كمزيا غيرنا نمقللا 27 زتمقلو تشعته سلستيوم نبل سلسته غزي تشعته 20 شوعتن ابزي خمزي نغبرلا ابزي از ملكت زغودلو نغبرلا ازي معره نغبرلو زي ابادو خاتورد مالتي بادو زتمقلو تشعته ببادوم بادو غزي تشعته بادو اي ابزي خمزي نغبرلا معره نغبر سلازي ندقا سسالاسان نقفا هيباتهم مالتي خمز مصيلنا خون تسفانا غبركنا بزقصل قطر 5 خالفه اب حنت بيت تمرتي 600 مصحفتي نيرو كابزي 240 نبيت نباب توهيبو اتز ترفه نتمهارو تشيتو نفس وكف تمهاري 12 مصحفتي وسيدو كندي تمهارو غزيوم بعدنا نفتناينا بدحري ملس خبكمي مجمرتا 600 نيرو تمصحفتي كابت 600 دما 240 ن بيت نباب سلازتوهبه نقدلو مالتي 360 از 360 دما 360 نعسر تخلته نمقلو سلازب زي خمزي نغبرلا 36 زتمقلو 10 تخلته سلستيوم نبلو سلسته غزي كلته 6 سلسته غزي 1 سلسته ملكت مقدال نغبر ابزي خمزي نغبر 6 زغودلو 6 معري سلسته زغودلو سلسته بادو سلازخونه معره نبلو زبادو ورد بادو ن 10 تخلته ببادوم بادو غزي 10 تخلته بادوي بادو زغودلو بادو خا معره يسلازي 30 تمهارو غزيوم مالتي نظم زسعبو سرحو كاب هيك سابسه توهيبنالو نزيوم مجمرتا بطرازنا كنسفرو مينا خنصحفو مينا بدحري دما حدا بحدا نفتنم كاو مستي زهبكم انا ملس دما اوادا دروا ملسي ناي ها كنسرحو خلنا شو عتميتن 75 استمقلو 30 حدن قطر 6 نظم الصعبو سرحو مبارك استمهارو كاب هيك سابسه زلو ابطراسكم اسفروا بدحري دما حدا بحدا فتنوا انا دما ابنت كخننا قالن سرحالكم كاو ملس خهبكم يتملس دما مسؤ اوادا دروا ها شو 175 استمقلو 30 حدن سلازي ابزي خمزي ام يغبر 77 استمقلو 30 حدن ككلتيوم يبل مالتي كلتا زربحو حادة كلتا زربحو 3 6 ابزي ملكت مقدال يغبر ابزي خمزي غير عصوا شوعته زغودلو 5 5 شوعته زغودلو 6 1 سلازي ازي 5 دما تورد مالتي مغنياتو 15 سلازي اخلم 30 حدن 255 زتمقلو 30 حدن ها 5 يوم نبل مالتي 5 غزي 1 5 غزي 3 10 5 نبل ملكت مقدال 5 زغودلو 5 معره سلازخونه زي 3 معره نصحفلو لازم تمرسي 25 ايو لا 545 زربحو 78 سلازم تيغبر 545 زربحو 78 نتخل يصرحو 8 زربحو 5 4 بادو صحف
4 لني شمونت زربح 4 سالسان كلتن مست 4 سالسان شدشتن شدشة صحف سلسة لني شمونت زربح 5 4 مست سلسة 4 سلستن شوعة زربح 5 سالسان 5 5 صحف هجون سلسة لني شوعة زربح 4 عشران شمونتن مست سلسة سالسان حادة صحف حجون سلسة لني شوعة زربح 5 سالسان 5 مست سلسة سالسان شمونتن ملكت مدمار يقبر أبزي خمزي أجير عصوا بادو مدامرت يبلون بادو يورد شدشة تدمر 5 عسرت حادة صحف حادة لني سلسة تدمر 1 4 مست 1 5 4 تدمر شمونت عسرت خلت كلتا صحف حجي حادة لني سلسة مدامرت يبلون مست 1 4 تخون سلازي حادة كلتا سلسة أبزي ملكت نقبر 4 كلتن شحن 500 عسرتن يمزقلنا كلتا شحن 430 شمونتن استمقلع 20 سلستن سلازي أبزي ملكت يقبر 24 استمقلع 20 سلستن حادي يبل 20 سلستن يبل أبزي ملكت مقدال يقبر أبزي خمزي أجيري عطوة 4 زقودة سلسته حادة كلتا زقودة خلتا معرة سلازخونة بادو سلازخونة معرة حادة لنبزي سلسته زيوردو 10 سلسته نعشران سلستن سلازي أخلو ببادو يبل بادو جزي 20 سلستن بادو سلازخونة بادو غيره 10 سلسة قبر شمون تخا يوردو بشدشتا يفتنا مالتي 230 شمونتن 20 سلسن بشدشتا يفتنا دحر داي مصات اللي جنك دغما شدشتا غزي سلسته 10 شمونته صحف حاده لني شدشتا غزي خلته 10 تخلته مست حاده 10 سلسته صبو اغاطام خوينو مصيات اللي يالا ابزي ملكت مقدال يقبر از معره سلازخونه معره يقبر مباركس مرسي نايتز ترفه خمزي يمثل مباركس كبرات تمهرو كل زتمهرنا يترديكم كخون بزوح تسفى إنا قبركو نزيز قربة مرتي حنساب رئيكم كتقرفوا زيكونا دقاقمكم كترئيوا أمو بزبالة أكر الداكم إنا تلابخو نايسال ساي معرف تمرتي أبزي يودع نزي تمرتي داخيما خيبالة زقرب لكم أنا كفلهم مبرهتو كوفيكس إيه يغني لي زغط المهرة معرف 4 كوينو قصراوي ملو حسابات زبل كخون إيو مكتتال قصولي إخم